كم يتصنعكم كبران سمعتنا نلوم على زدالنا وزينات سبورت حسنا لكم قريبنا لنا سناي مكتال زخبركم سمعتنا كاب زقصيلنا كم أكل بتخطاطال زقرب زلو تحستو مدمق على سبورت ليلة مس سبورت توان هاجرنا إنا كان أربلكم إذا تحستو بأبال هزبا وركبات بوليس إرترا أتو إرمياس أسفها زقرب زلو يوم نلو من بقر ناي وترو بلوس تصاوتاي أب تحت الزبلار استي بروفيشنال تصاوتاي كعس أجر نبر يوهانس زي ميكائيل زلالي وكخون نكتتالكم بخبر نعدم بروفيشنال تصاوتاي كعس اجر زنبره يوهانس زي ميكائيل بشحن 972 اماي تمناي اسمرا توليدو زعبيو يوهانس زعبيلو غزاوت ماي تمناي كان بعل برهان ارعيا ولدن كيل وللن ود اسيتن زامسلو حيالو سميات سبورتاوان صوتا كعس اجر زفريلو غزاوتي بمنبارو يوهانس صاب صوتا كعس اجر خقدس درخيت كوينو مكخون كم زخليو زنقار بزي كازي عاب حاو نفسيهر برخت زي ميكائيلون حدا خابتهم بلوسات تصاوت كعس اجر هاجرنا بمنبارو نيوهانس كابتي اب صوتا كعس اجريس الواك حدر زقبرو حدا روحيو فغر مصوات كعسو اب كبابي غزاوتو بخعسو جرك زجمر يوهانس توهون ملكتن صوتا كعسو كم زلو جينا هسان كل ايزن صبارقو نيروم انا غوبزه بزخده دما نزمهارلن زنبره ابيات تمرتن ناي ممحدار تباهيلو ابزكاد زنبره وددراتن نسميناوي ماي تمناي وكيلو زنقد بقعتين صبارق كم زنبره متعابيتو يمسكرو دحيرا دما بخلتو استمسطت كلا بوليس كابتن نيوهانس نابحوف ان مصنبار زغوايا زنبرا غانتاتات حنت نبرت سعرا سميرو لا دما زبلو تصاواتاي ابالا غبرتو يوهانس ناب كلا بوليس مستصنبره اب ستاديوم اسمرا زريوم زنبرو فولي تكتيكاون تكنيكاون منقصاصات كاب زخرنا شعو افكرت صوتا كعسو اجري ازاي حسسيو ازي اكل الداتا انصار غانتا كعسون ترخيبو زي محر بلعول فتنت نتخلاخلتي اشكعن فنتيسون بمحلاف مسحلاو لدات انصار مغاطنتو فيت نفيت زراخبن تامر زبهال لنشطات زمزغبن زنبر يوهانس نايتن كان بعل اسمرا بيراه البا تشيبون ادليسن زامسلا حيلان زنبرا غانتاتات تصاوتن اب غطم بقدامنت امتهم نجون رغيت كان محاز وطينوم ياتو كم زنبريو زطقس يخون امبر زفتان اطقعي كعسو حنس اب اغرون تبصيحه نخت من طلو نغاديو بقطف بقعات نابدات مغاطنتو زبصحن نحلو تلدازه سنبدو فتنتا زكايدن تصاواتاي دما نبره أفشحن 993 مسكلبو التحر ناب سودان زمرح يوهانس أف سودان بمغنيا صورة وبايتو سودان غانتو التحر مسهاقراويت غانتا إثيوبيا أبزا كايدو تقطم حادة بحادة كتفلالن كلا نتا انكوشوتو كلب التحر زمزقبه يوهانس ينيرو يوهانس نزان 4 تخلخل تحاليفون نحلاو لداتا شكيعون زمزقبه اتنا أدشوتو نبلوس انوتو زيادة اتمسكر نبرت قصيلو دما ابز عامت بخلوتون بقعتون استمسط غانتاتات سودان بفلاي كاهيلا نختعدغو دليت حدرت مساكات كلب التحر بمردد كانا حفا اتوتو بزخ يوهانس دحرنا صنت ناي مجمره ايرتراوي بروفيشنال تصاواتاي كعس اجر كخون بقعام مس كلب هلال ناي سودان مستصنبره اتن كالوت غانتاتات سودان كو حطلن كم زي كاليوم دق غانتو زنبرو ززنتو دحر مصنبار ناب كلب هلال يوهانس كم تثبيت استقبرلو نهلال حيالو عوتات كغونا صفا جمرم مزاغانتا نوح كيقصلغنا هندبت بزغاط حمام ابشحن 994 كابز عالم بموت تفليم اب التحر ودغانتون عركون زنبره ابراهام تولد لافا جون قدموتو اسمرا مصيو نيرو شعو بقصالي رئسي يحمم علخو حما نغرات بمشتي رايني وزته يبلن نيرو انا خا عسوخي تخون تطنققلا يبلو نيره بدحرزي نسودان تمليسو دحر قال معلتات كا رئيسو تقبلنا يبل ناينوح وانا سلطانيو غزاي تسفا غابر بوغونو يوهانس حج اب صوتا كعس اجر ان ريو زلنا بقعت صوتا اب غزيو زنصبارق زنبره هابروم تصواتايو
ኩዕሶ ኣብ ቅድሚኡ እንተላ ብዝደልዮ ጥበብ ገይሩ ናብ ልዳት ዝበፅሕ ብጠባዩ ኣዝዩ ዝምስገን ተጻዋታይ ብምባል ይገልጾ። ዮሃንስ ኣብ ለካቲት 1994 ኣሽሓት ኣፍቀርቲ ስፖርት ኣብ ዝተረኽብሉ ስነ ስርዓት ቀብሩ ኣብ መካነ መቃብር ሓስሓስ ተፈጺሙ። ብድሕሪ ዮሃንስ ዘሚካኤል ሓያሎ ምስናቱ ዝመሳሰል ቅዲ ዝውንኑ ክሳብ ፕሮፌሽናል ዝበፅሑ ንኣሽቱ ተጻወትቲ ኩዕሶ እግሪ ክንርኢ ጸኒሕና ኢና። ንቐጻሊ እውን ንዘለና ዕቑር ጸጋ ናይ ተጻወትቲ ኩዕሶ እግሪ ብዝግባእ እንተሰሪሕናሉ ከም ዮሃንስ ዝኣመሰሉ ሓያሎ መንእስያት ስፖርታውያን ከም እነፍሪ ዘጠራጥር ኣይከውንን። መቐናቐንቲ ክለባት ቸልሲን ኣርሰናልን ሎሚ ቀዳም ሳዕ 8 ፈረቓን ምሸት ኣብ ሜዳ ዌምብሊ ነንሕድሕደን ዝፋለማሉ መበል 139 መዛዘመ ውድድር ኤፍኤ ካፕ ክሰላሰል እዩ። ሓንቲ ኢና ብትዕወተሉ ድማ እታ ጽዋዕ ብለንደናዊት ክለብ እትጭበጥ ክትከውን እያ። ኣብ 2017 ኣብ ዝተኻየደ ናይ መዛዘም ግጥም ኤፍኤ ካፕ ኣርሰናል ብሸቶታት ኣሌክሲስ ሳንቼዝን ኣሮን ራምዝን ናይ ክልተ ብሓደ ዓወት ብምምዝጋብ ነዛ ጽዋዕ ከም ዝጨበጠታ ይፍለጥ። ኣብ ግጥም ፍርቂ ፍጻሜ ረቲዓ ናብ ጸወታ ዝበጽሐት ኣርሰናል ሎሚ ኣንጻርታ ንማንቸስተር ዩናይትድ ብምስዓር ናብ ዝናይ ዋንጫ ጸወታ እግራ ዘንበረት ናይ ላምፓርድ ቸልሲ ብምርታዕ ንመበል 14 ዋንጫ ኤፍኤ ናብ ከብሓ ከተቐምጥ ብምሕላንያ ጸወታ ከተካይድ። ኣርሰናል ኣብ ቀረባ ዓመታት ከም ልምዲ ሒዛቶ ንዝጸንሐት ብመንገዲ ዓወት ዝውድድር ኣቢልካ ናይ ኤሮፕያን ሊግ ውድድር ናይ ምስታፍ ተኽእሎ ሎሚ ዓመት እውን ክደግም ሓቂናላ። ዋላ እኳ ኣርሰናል ድሕሪ ምምጻእ ኣርቴታ ኣብ ወርሒ ታሕሳስ ተመሓሸት መሲላን ተቐረበት ውጽኢታ ግን ለውጢ ገበሩን ኣብ ሻምናይ ደረጃ ተሰሪዓ ክትወፅእ ድማ ተገዲዳላ። እዚ ዓመት ድማ ንኣርሰናል ድሕሪ 25 ዓመታት እቲ ዝኸፈ ዓመት ኮይኑ ተመዝጊቡሎ። ኣብዚ ናይ ሎሚ ጸወታ እምበኣር ኣብ ግጥም ፍርቂ ፍጻመ ናይ ዝውድድር ኣንጻር ማንቸስተር ዩናይትድ ኣብ ዝካየደቶ ጸወታ ኣርሰናል ተጻዋታይ ሾክድራን ሙስታፊ ብመጉዳእቲ ክሳዕ ወርሒ ጥቅምቲ ክትከስሮ ከም ዝተገደደ ዝፍለጥ ኮይኑ ሙስታፊ ድማ ምስቶም ኣብ መጉዳእቲ ዝርከቡ ጋብሪኤል ማርቲኔሊ፣ ካሉም ቻምበርስን ፓብሎ ማሪን ተጸንቢሩሎም። በርናንድ ሌኖ ድማ ሙሉእ ብሙሉእ ስለዚ ሓወየ ኣብዚ ናይ ሎሚ ግጥም ናይ ምስታፍ ተኽእሎ ኣብ ምልክት ሕቶ ኣትዩ ይርከብ። ናይ ኦዚልን ማቴዮ ጉንዶዛይን ብኣርቴታ ናይ ምምራጽም ተኽእሎ ድማ ዝወሓደ እዩ። ንቅዲ ጸወታ 3-4-3 ብምጥቃም ንግጥም ፍርቂ ፍጻመ ዝተዓወተ ኣርቴታ ሎሚ እውን ነዚ ቅዲ ተኸቲሉ ንኬራን ቴራኒ ምስ ዳሕረወ 3 ብምቕማጥ ንቡካዮ ሳካ ከም ርጩ ብምግባር ኣብ ዳሕረባይ ጸገማይ ክንፊ ከሰልፍ ትጽቢት ይግበር። ብሓፈሻ ኣብ ናይ ሎሚ ግጥም ማርቲነዝ፣ ሆልዲን፣ ሉዊስ፣ ቴራኒ፣ ቤለሪን፣ ሴባሎስ፣ ቻካ፣ ሳካ፣ ፔፔ፣ ላካዜት፣ ኣቡሜያንግን ንኣርሰናል ወኪሎም ናብዚ ናይ ፍጻመ ውድድር ዝስለፉ ክኾኑ ተስፋ ይንበር። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ቸልሲ ብዘይካ ናይ ቢሊ ጊልሞር ቡክራትን ናብ ልምምድ ተመሊሱ ዘሎ ንሽዱሽተ ግጥማት የተሰለፈ ንጎሎ ካንተን ገዲፍካ ብመጉዳእቲ እትኸስሮ ተጻዋታይ የብላን። ላምፓርድ ኣብ ማእከል ሜዳ ዝስለፉ ከም በዓል ጆርጊኒዮ፣ ማቴዮ ኮቫችችን፣ ሜሰን ማውንትን ክህልዎን ከለው ኣብ ዳሕረዋይ ክንፊ ድማ ከም በዓል ማርከስ አሎንሶ፣ ጄምስን ከሰልፍ ትጽቢት ይግበር። ብሓፈሻ ድማ ብወገን ቸልሲ ካባሌሮ፣ አዝፒሊኩዌታ፣ ሩዲገር፣ ክሪስቲንሰን፣ አሎንሶ፣ ጆርጊኒዮ፣ ኮቫችች፣ ሜሰን ማውንት፣ ሁድሰን ኦዴይ፣ ፑሊሲችን፣ ጅሩድን ኣብ ጸወታ ክህልው ትጽቢት ይግበር። ኣምና ቸልሲ ዝዓበየ ምዛረብ ኣርእስቲ ኮይኑ ዘሎ ጉዳይ ምምላሳ መዛዘም ጸወታ ፕሪምየር ሊግ ዘይነበረ ሓላዊ ልዳት ኬፓ ኣሪዛባላጋ እዩ። ኬፓ ምዝህሉ ግና ሓላዊ ልዳት ዊሊ ካባሌሮ ናይ ፈለማ ናይ ዋንጫ ጸወቱ ከሰላስል እዩ። ብኻልእ ወገን ድማ ኦሊቨር ጅሩድ ምስ ናይ ቅድም ጋንቱ ኣርሰናል ዝራኸበሉ ኩነታት ርጉጽ መሲሉሎ። እዚ ፈረንሳዊ ካልኣይ ኣብ ክልተ ውድድራት ኤፍኤ ካፕ ምስ ናይ ቅድም ጋንቱኡን ሕጂ ድማ ኣንጻራን ሸቶ ዝቆፀረ ተጻዋታይ ዝብል ክብሪ ክሕዝዩ ነቒሉ ዘሎ። ጅሩድ ኣብ 2015 ኣርሰናል ኣብ ልዕሊ ኣስቶን ቪላ ናይ 4-0 ዓወት ኣብ ዘመዝገበትሉ ጸወታ ሸቶ ቆፂሩ ከም ዝነበረ ዝዝከር እዩ። ሎሚ ድማ ንቸልሲ ብምዃን ኣንጻራ ሸቶ ከመዝግብ ተሃንጢ ይርከብ። ቸልሲ ኣንጻር ኣርሰናል ገጢማ ኣብ ዘካየደቶም ናይ ቀረባ 13 ግጥማት ናይ ዝውድድር ሓንሳእ ጥራይ ዓወት ሰኒዳ ዘላ። ኣብ 2009 ግጥማት ፍርቂ ፍጻሜ 2-1 ብዝኾነ ውጽኢት። ብሓፈሻ ክረአ እንከሎ ግን ኣብ ኩሉ ውድድራት ሰማያውያን ምስጋና ርሳብ ዝተራኸቡሉ 10 ጸወታታት 8 ግዜ ብምዕዋት 2 ግዜ ጥራዮም ተሳዒሮም ዘለው። እዚ ሎሚ ዝካየድ ጸወታ ኤፍኤ ካፕ እምበኣር ኣብ ታሪኹ እቲ ዝደንገየ ናይ መዛዘሚ ጸወታ ዝተኻየደሉ ግዜ ክስንድ እዩ። ኣርሰናል ምስ ውድድር ዘለዋ ጽቡቕ ዕድል ዶ ዳግም ተስምር ዋላስ ቸልሲ ነዚ ናይ ኣርሰናል ዕድል መኸተንታ ትገብረሉ ሎሚ ዝምለስ ሕቶ ኮይኑሎ።
ናይ አርሰናል ሓለቃ ጋንታ ነበር ግራንት ቻካ አወርሕ ጥሪ ካብታ ጋንታ ክወጽእ ተቃሪቡ ከም ዝነበረ ብምግላጽ ንኣሰልጣኒ ሚኬል አርቴታ ንዝሃቦ ካልኣይ ዕድል አመስጊኑ እዚ ድሕሪ ናይ ሓለቃ ጋንታ መዝነት ንምንጣሉ ናይ ደገፍቲ ምትባዕና ቦቱ መሊሱ ዝርከብ ስዊዘርላንዳዊ ኣብዛ ጋንታ ከጽንሖ ዝኽኣለ ምኽንያት ናይ አሰልጣኒ ምዃኑ ይሕብር ኣሎ ቻካ አወርሕ ሕዳር ኣብ ግጥም ተቀይሩ ካብ ሜዳ ኣብ ዝወጸሉ ዝነበረ ህሞት ብደገፍቲ ክለቡ ድሕሪ ምሽዳዱ ንሱ ድማ ብሕርቃን ድሕሪ ምምላሱን እቲ ግርጭት ከም ዝፈለመ ይዝከር بدحر زي تشاكا أبز قصلو حاموش تقطمات كمصوات كم زدسكال زفلت كوينو جيحيرو جنبوت وداغن بمملاس سرعني أرسنال تسعوتاي كوينو يركب أسلت أني أرتيتا أبز حلف السومن تشاكا دحر أميرا زرعي بقعت نايدقفت متبعنا بوتو بمملاسوني إدويوم انت خواني إذنك قدم تسعوتاي بورسيا مونشن جلادباخ زخوني تشاكا نبيت سبورت أبزها بقال دقفت إتا غانتا مسقزين سمعتا تكرد وكيلو مهلاوم يقلز نأرسنال كجد فحسيبو خمزة فلت انت خونا جنا دحرت أور حدار زقات أما كونتات كاب إميريتس كوت سقط رزق كم زنابرن دحري أور حتى حساس أرتيتا مزنت معلام مركابو جنا نسقط صبو زررب كم زكايدة بمحبار أرتيتا قبل عليو إمنت بمحدار كلا عدل كم زهون نسود ما نز إمنت كملس كله زكالو كم زقبرني زارب بزي كاد تشاكا أرسنال أقربا جزي قبل على مانشستر سيتي ليفربول زعم السلا كلبات معواتا كم أبنت بملعل نأرتيتا نايزا كانت عدلات عود كم بالوني إدولهم دحري ميكيل أرتيتا نابزا كانتا ممصو أب أرسنال بزح نقرات لويت أميوم نأبنت نايتا كانتا منفس أمرون حيلن يبل كل السبب زا كانتا انتا يقبر يفلتيو نحنا نسقر نايت أوتا مدبال لنا كبل دما يوسخ مبابي أبقت فرق في الصامي شامبيونز ليج سلاف مزخل تأمرتيو أسلطاني بي اس جي توماس توشل كوخو بي اس جي كيليان مبابي أبقت كوبا دي فرانس غانتو قبل على سينت إتيين يستعوتت لتصوتا عنكاريتو مقدات سلزقات وموكاب صوتا نسلسة سامنتات كرح مغانو 5 دقائق حزف فلاتيوم بزد ما أزود 21 عامت فرنساوي أبقت شامبيونز ليج أنصار أتلانتا نيمسلاف تخوله أملكت حتى أتيو ركاب كابز بمبقاسم بقاري علامي توشل أبتي 10 تغلطان حساس زكار أوروبا وقطن كساتف انتقينو تأمرتك ورديد اللو كبل زقل زلوم زي مهلاو كسألونايو انتخونا قنا قل فتح كنا مسألنا صباح بزي بوكن أطوى مخانا كنرد ألنا نسو أبتنا ربع فسامة وددر كلو تسفى نقبر اتعدل قن أزيو سأبي بيبل بي اس جي أبتيمس أتلانتا زهلوات أوتا نماورو إيكاردن نيمارن أمسمر متقع كتوهديا جرمانايت كلاب باير مونيك ندبيل ألبا عبتا كلاب نمسنح تسارح كمزلا مربع حبرتا بيل أفليتام إذا كلاب نستطاعي أبدا مزوسخ بمقاري أميدا ألانز أرينا اختصنح تحسب زلام نازي أستراوي على أبتشان إسران حدن زبق بمخنيا إذا كلاب نبز حد شو علنا محدث مسرح تأتو زلام مانشستر سيتي مسبق أو علنا استطاعي نام مسار عن مسمبر مستطاعي يزرب كم جمرتي زقل زلام مانشستر يونايتد نحلا ولدات جين هندرسون توصغ 5 عامت أبتا كلاب زصنعو حد شو علم فرام سارح كم زلا سكاي سبورت صافليتام إذا حلا ولدات أبز عامت من شافل يونايتد كوينو بلغحدي تصاوت بزلو غزي قالوا بزحات كلابات يخصحب كيلوم أب أولترافورد زلو وعلكبك أكلت عمت تاريخه وكانت هلو نسامنتا زغدا ناي من واحد على زرب كايت انحم انتخونا قل إذا زرب كساب حد زخنا فرأيها بنزلهم إذا حلا ولدات أبز عامت بزرعي بقعات أب عين استفراليا كلابات أتيخم زلو حنت خابزن كلابات دما إنجليزاوت كلاب سلسيام ودي سلسان حموشن عامة حموش تجزي بلصواتي عالمنا برتغالوي كريستيانو رونالدو زحلف ربع تشامبيونز سيري أزخونت كلبو بكالياري كلت بارو بمرتعة نتا ببزح شتتات الزازمة صواتي يتوهاب شلمات ورك جاما زلو تصفى ودق كيكون تسيجيو كم زلو قليصا سكاي سبورتن إذا خبات كعجبنت زخون رونالدو ولو كوا سلسان حرشتات أمسجيبو أب كالاي ترتان تهلو نتيجة قدام يكونوا بسلسان حموش شتتات زمرح زلو أتكعي لاسيو سايرو إيموبي كقدمو حموش شتات كحتيوم إزجن إيموبي شتو مس زي مسجبيوم مدرخ زرع إيطاليا لو مقدام كمون صباح سنبت باستفرالية صوتات بمكياديو أسر تي 4 مدرخات أوروبا سيعبو كزعزم أبتي أميدو مستا أب حمشاي ترتا أتركب رومات صوتات بكريستيانو دما حموش شتات كمزجب قرب كخبدو كمزخلي جمتن بانترو تارب عيترتا تركب وانين زي بشتات مرح إزلي زولو إيموبي لاسيو دما نابتا شاب عيترتا تركب نابولي تقعيزات صوتات كايدام إيموبي حمشتو مزمزجب كريستيانو جدا كلتا شتات كمزجب كجداريوم سخون خوينجن مستي زولو ناي شتو فللي زاور كجاما كابيد سايرو إيموبي ناي لاسيو كتملت كان جاي تخل زبزحو تنتنت سبورتي قلصوم
አጥቃይ ባርሴሎና ሉዊስ ሱዋሬዝ ካብ ናይ ሜጀር ሊግ ሶከር ክለብ ዝኾነት ኢንተር ሚያሚ ጻውዒት ከም ዝረኸበ ሙንዶ ዲፖርቲቮ አፍሊጣ እዚ ኣብ ሜዳ ኖ ካምፕ ክሳብ 2021 ውዕል ዘሎ ተጻዋታይ ንሓንቲ ዓመት ብምንዋዕ ክሳብ 2022 ኣብ ሜዳ ተከለብ ክትጻወት እዩ ንዓመት ኣብ ዘሎ ዓመት ውድድር ምስ ጻወት ድማ ናብዛ ናይ ሜጀር ሊግ ሶከር ዝኾነት ክለብ ናይ መኻት ትኽእሉ ልዑል ክኸውን እዩ እዛ ክለቡን ነዚ ዮሮጋዮ ኣብ ጥቃዕና መሳርዓን ምጽማር ልዑል ባህጊ ኣሕዲራ ዘላ ዝላታን ኢብራሂሞቪች ኣብ ኤሲ ሚላን ምጽናሕ ዝርርብ ከም ጀመረ ጂያንሉካ ዲማርዚዮ አፍሊጣ እዚ ሽወደናዊ ኣብ ናይ ወርሕ ጥሪ መስርሕ ምስጋሩ ናብዛ ናይ ሰረኢ ክለብ ንሽዱሽ ወርሕ ክጻወት ተጸንቢሩ በዚ ድማ እዚ መስርሕ ዕውት ክኸውን ከም ዝኽእል ይገለጽ ኣሎ አቦም ባየር ሙኒክ ካርል ሃይንዝ ቲያጎ አልካንትራ ኣብ ተክለብ ክጸንሕ ሓድሽ ውዕል ከም ዘይፍርም አፍሊጡ በዚ ድማ እዚ ወዲ 29 ዓመት ነዛ ክለብ ክገድፈ ከም ዝኽእል ይገለጽ ኣሎ እዚ ምስ ናይ ፕሪሚየር ሊግ ቻምፒዮን ዝኾነት ክለብ ሊቨርፑል ስሙ ዝተሓዘለ ተጻዋታይ በዚ አቦም እንተወሳኺ ዓመት ዝጸንሕ ውዕል ክፍርም ጠለብ ቀሪብሉ እንተነበረ ክቕበሎ ግን ኣይከኣለን በዚ ድማ ሊቨርፑል እዚ መስርሕ ክትዕወተሉ ከም ትኽእል ይገለጽ ኣሎ ናይ ቅድም ኣሰልጣን ቸልሲ አብርሃም ግራንት በዚ ሕጂ ኣሰልጣን ናይ ተጋንታ ዘሎን ናይ ቅድም ድማ ተጻዋታዊ ዝነበረ እንግሊዛዊ ፍራንክ ላምፓርድ ከም እተመሰጠ ተዛሪቦም እዚ እስራኤላዊ ወሲኹ ኣብ ዝነበሩ ኩሉ ግዜ ከምዚ ናይ ሕጂ ደረጃ ራብዓይ ሒዘት ተዛዝም ነይረ ብወናን ናይ ክለብ ዝኾነ ሮማን አብራሃሞቪች ናብ ሳይበርያ ምስ ተለኣኩ ፍራንክ ላምፓርድ ግን ዕድል ተዋሂቡ ክብል ሓጪጩ ክልተ ባል ዓወት ኣብ ልዕሊ ወልቭስ ንቸልሲ ኣብ መድረኽ ቻምፒዮንስ ሊግ ናይ ምስታፍ ዕድላ ከም ዘውሓሰላ ዝዝከር እዩ ኣብ ዘበነ ግራንት ኣብ ዓመት ውድድር 2007-2008 እዛ ክለብ ካልኣይ ደረጃ ሒዛ ውድድራ ምዛማ ዝዝከር ኮይኑ ኣብ ግጥም ፍጻመ ሊግ ካብ ድማ ቶተንሃም ረቲዑ ዋንጫ ክዓተር ከሎ ኣብ ግጥም ፍጻመ ዋንጫ ቻምፒዮንስ ሊግ ድማ ማንቸስተር ዩናይትድ ተረቲዑ ዋንጫ ከምልዓል ተመንጢሉ በዚ ድማ ከይጸንሐ ካብ ተኸለብ ተባሪሩ ንሱ ብዛዕባ ኣጀማምራ ፍራንክ ላምፓርድ ድማ ተጻዋት ከይገዝእ ተኸልኪሉ ጸወታታት ጀሚሩ እንተኾነ ግን ናብ ዝዓወት በፂሕሎ ብጣዕሚ ጽቡቕ ይኽብል ምስታተስ ፐርፎርም ኒውስ ኣብ ዝገበሮ ዕላል ገሊጹ ኣብዚ ግዜ ራብዓይ ደረጃ እኹልዩ በቲ ቅድሚኡ ዝነበረ ኩነታት ማለት እዩ በቲ ኣብናተይ ዝነበረ ግዜ ግን ናብ ሳይበርያ ምስተሰደድኩም ምክንያቱ ኣብቲ ግዜ ራብዓይ ደረጃ እኹል ደረጃ ኣይኮነን ነይሮም ንወናን ናይታ ክለብ ሮማን አብራሃሞቪች ኣብ ናተይ ናይ ምስልጣን ግዜ ከም በዓል ሚካኤል ባላክ ዲዲየር ድሮግባን ጆን ቴረን ንፉዓት መራሕቲ ክኾኑ ከም ዝኽእሉ ይኣምን ነይሮም ላምፓርድ ከዓ ሓደ ካብዚኦም እዩ ክብል ገሊጾም ተጻዋታይ ጁቬንቱስን ናይ ቅድም ኮኸብ ተጻዋታይን ዝነበረ ተዓዋት ዋንጫ ዓለም አንድሪያ ፒርሎ ኣሰልጣን ትሕቲ 23 ዓመት ኮይኑ ናብ ክለብ ጁቬንቱስ ተመሊሱ እዚ ሓደ ካብ ናይ ዓለምና ዝበለፁ ኣካፋልቲ ዝኾነ ተጻዋታይ 10 ዓመት ኣብ ኤሲ ሚላን ተጻዊቱ እዩ ናብ ጁቬንቱስ ተጸንቢሩ ምዛ ክለብ ኮይኑ ድማ 4 ግዜ ዋንጫ ሰረኤ ዋንጫ ኢጣልያን ድሕሪ ምዕዋት እዩ ኣብ 2015 ካብዛ ክለብ ወፂኡ ናብ ናይ ሜጀር ሊግ ሶከር ክለብ ዝኾነት ኒውዮርክ ሲቲ ተጸንቢሩ ሎም ሓድሽ ጉዕዞ ኣብ ታሪኽ ናይዛ ክለብን አንድሪያ ፒርሎን እዩ ድሕሪ 5 ዓመት ምምላስ ናብ ክለብና ከም ሓድሽ ኣሰልጣን ትሕቲ 23 ዓመት ብምዃን ክትብል እዛ ክለብ መግለፂ ይህባላ ሓድሽ ቡድኖታት ይጽበየነሎም ናብዛ ክለብ ተመሊሰን ደገፍቲ ናይዛ ክለብ ክሕጉስ ክብል ከዓ እንቋዕ ብድሓን ተመልስኩ ክብል ተዛሪብሎ አንድሪያ ፒርሎ እንግሊዛዊ አሰልጣኒ ለንደናዊት ክለብ ቸልሲ ፍራንክ ላምፓርድ ዓላሚ ነዛ ዘዕብየተ ክለብ ኮይኑ ንፈለማ ግዜ ናብ ፍጻሜ ብጽሑ ከም ዝሕጉሶን ነትሎም ዝካየድ ናይ ፍጻሜ ኤፍኤ ካፕ ግጥም አንጻር አርሰናል ድማ ብዝግባእ ተዳሊሉ ከም ዘሎ ገሊጹ ኢላ ሱፐር ስፖርት ላምፓርድ ተጻዋታይ እዛ ክለብ ኮይኑ 4 ጽዋዓት ኤፍኤ ከም ዝዓተረ ዝዝከር ኮይኑ አሰልጣኒ እዛ ነበር ክለቡ ኮይኑ ፈላሚ ጽዋዕ ከዓተር ድማ ነዚ ወዲ 42 ዓመት ዓቢ ክብሪት ምዃናዩ ዝግለጽ እዚ እንግሊዛዊ አሰልጣኒ እዚ ንቸልሲ ምስ 4 ቀዳሞት ኮይና ክዛዝምን ኣብዚ መጽናይ ዓመት 2020-2021 ውድራት ቻምፒዮንስ ሊግ ድማ ከሳተፋ ምኽኣሉን ነው ሕጅውን ናብ ፍጻሜ ኤፍኤ ጸወታ ካይድ አንፈቱ ናብ ወምብሌ ኣቕኒዑ ይርከብ እዚ አሰልጣኒ ቅድሚ 12 ወርሒ እዛ ክለብ ካብ ሕንፍሽፍሽ ኣገላጊሉ ኣብ ካልኣይ ዓመቱ ድማ ናብዚ ሕጂ ዘላቶ ተዋዳሪት ክከብራ ምኽኣሉ ትኩረትን ብልሕን ናይዚ አሰልጣኒ ዝገልጽ እዩ ይብሉ ኣፍቀርቲ ስፖርት ላምፓርድ ኣብ ወርሒ ሰነ 2019 ንደርቢ ሒዙ አንጻር ቸልሲ ክገጥም ናብ ስታንፎርድ ብሪጅ ምስ መጸ ካብ ደገፍቲ ቸልሲ ድሙቃት ኣብላን ነቲ ኣብታ ክለብ ዝሕልፎ 13 ዓመት ዝገልጽ ድማ ብዝተፈላለየ ስእልታት ዝተሰኒ ናይ እንቋዕ ድሓን ምጻእካ ድግስ ተገይሩሉ እዩ ምናልባት እውን እቲ ናይ ሹዕ ደገፍ ናብ ቸልሲ መጽኡ ኣሰልጣኒ ክኸውን ደፋፊኡ ክኸውን ከም ዝኽእል ይግመት እዩ ዝኾነ ኮይኑ ግን ኣብቲ ግዜ ላምፓርድ ንቸልሲ ካብቲ ኣብ ትሕቲ ማውሪሲዮ ሳሪ ዝነበረቶ ዕግርግር ከገላግላ ድዩ ወይስ ኣሰርእቶም ዝተሰጉ ክስዕብ ብዙሕ ዝርርብ ነይሩ እንተኾነ ግን ዕድል ኣጸቢቑ እንሆ ክሳብ ሕጂ ጸኒሖም ቅድሚ ላምፓርድ ዝነበረ ኣሰልጣኒ ቸልሲ ማውሪሲዮ ሳሪ ነቲ
نتي بسقطة زلليلو بحر دميركا مستتصاوتي زنبرو زي مسمعن نتي زمصو زنبره أسلشاوي تكتيكن نساري كسغوغو ندادي زوسخو ينيروم ناب تشلسي ممصو بزح سراح زحطو زنبر لامبارد ما نتي ام غير كفل زنبر ببقاس كفحم صنحو زي مسمع تصاوتي كستاخل تراي زي كونس نتي حد عامت اب اجدات صنح مسرح مسكر تصاوتي اذا كلب ناب نبور مليسو تصاوتي كعدغن كشيطنون كم عبي مدب حزيو زختتم اي صنحنون بلجيماوي انا كافر زتقع ايدن هازار ناب ريال مدريد شيطوم كم لامبار ناب تشلسي ممصو كونتا تشلسي ولا كونتي مكورا سلطاني ناب نور مملاس حلنا زعرب نيروم لامبارد ግን ናብ ጽቡቕ መና ክመልሰብ ምኽኣሉ ምስቲ ኣብዛ ክለብ ዝነበሮ ፍቕርን ብቕዓትን ወሲኽካ ላምፓር መዓዝ ዘየድንቕ ኮይኖም ናብዛ ክለብ ምስ መጻእኩ ብዙሕ ዘይተነጽር ጉዳያት ነይሮም ብዘይ ሓዛር ንቕድሚት ክንቀጽል ንኽእል ዲና ወይ ኣይንኽእልን ዝተፈልጠ ጉዳይ ኣይነበረን ይርዳእንዩ ብሉፅ ጸወታ ኢና ከሲርና ኣብዚ ሕጂ ግዜ ሓደ ወኒ ሃኒጽና ኣለና እዚ ሕጂ ዘለና መቓድ ድማ ውጽኢት ናይ ጋንታ ጻዕርዩ ክብል ላምፓር ካብ ቃሉ ይገልጽ ላምፓር ኣብ ትሕቲ እገዳ መስርሕ ምስጋር ጻወትን ከሎ ነቶም ኣብታ ክለብ ዝነበሩ መንእስያት ጻወቲ ናብ ሜዳ ከውርዱ ተገዲዶም እዞም ተጻወቲ ድማ ብዝተዋሃቦም ዕድል ኣብ ሜዳ ክደምቁ ተራእዮም ንገለ ካብዞም ጻወትን ምጥቃስ ታሚ አብርሃም ማውሰን ማውንት ሬስ ጄምስ ቤሊ ግልሞርድን ፊካያት ሞሪን አሜዳ ዘርእይዎ ምንቅስቃስን ርእሰ ተኣማንነትን ንውልቆም ደሚቆም ጥራይ ዘይኮነስ ብዘይ ተሓሰበ መንገዲ ነዛ ክለብ ተፈራሒት ክትከውን ኣኽኢልዋዮም أول حمس كرم كتشن 19 قبل علي ولفز 5 بخلته مستعوته لامباردن من اسيات تصاوتن كابتي زنبرو عزقتي كم استغلاغلو زري طراي زيكونس زاب من اسيات تصاوتي استخبد كلبو سناف كم زيكونت امس كرايام قصيلو اودرات چامبيونز ليج قبل علي اياكس حدا بار بمعواتون ابز ودر كتقصل كم تخل منختي ام حلالفايام تشيلسي اب تحت لامبارد تمزغبو زلا اونتاوي كسكاسلي كحد كوينو اذا كلب اب تشعل سلسن اب تحتي وناني بيليونر رومان ابراهيموفيتش كابتاتو نكال اي غزيا ኣብ መድረኽ ፕሪምየር ሊግ 12 ግዜ ስዕረት ኣመስጊባ ዘላ ላምፓር ነቲ ምስትኽኻል ዘድልዮ ዘሎ መስመር ምክልኻል እዛ ክለብ ገና ከም ዘይቆሰነሉ እዩ ዝገልጽ እዚ ኣሰልጣኒ ንከም ኣጥቃዒ ቲሞ ቨርነር ከምኡውን ናይ ክንፊ ኣጥቃዒ ሓኪም ዛያችን ከፈርሞም ከሎ ብኣታዊ ወጻኢ ብቕዓት ሓላውዳት እዛ ክለብ ኬፋ አሪዛባላጋ ብዘይ ምቕሳኑ ደሚርካ ሕጂውን ኣብ ዝተፈላለየ ሓደን ተጻወትዩ ተጸሚዱ ዘሎ ሓላውዳት ማንቸስተር ዩናይትድ ዴን ሄንደርሰን ናይ አትሌቲኮ ማድሪድ ጃን ኦብላክ ናይ ዌስትሃም ዴላክ ሬይስ ናይ ባየር ሎቨርኩሰን ኪያ ሃቨርትስ ከምኡን ናይ ሌስተር ቤን ቺልዌል ንገለ ካብቶም ኣብ ጠመተ ናይዚ ኣሰልጣኒ ኣትዮም ዘለውዮም ላምፓር ኣብ መደምደምታ እቲ ብድሆ ኣብ ናይ ዝመጽእ ዓመት ዝካየድ ውድራት ክርአ እዩ ብምባል ዘረብኡ ዓጺላ ሱፐር ስፖርትም لوم قدام صباح سنبتن بزكايدو قطما سيري ا ايطاليا مزازم صوتاتاتو كسلاسليوم لوم قدام من بار بريشيا انصار سامبيدوريا اس ميلان انصار كالياري انتر ميلان مس اتلانتا جوفنتوس انصار روما كومون لازيو انصار نابوليس اوت انك كايداين صباح سنبدما سبال مس فيورنتينا بولونيا مس تورينو جونيوا مس فيرونا ليتشي مس بارما ساسولو مس اودينيزي قطمنك كايداين إذا خبركم سمعتنا لومي زدلنا يتحسوا مدمق على سبورت أبزي في الصم ساقم تصانحنا روبي البرخة دانا يتسفازكي كوم هينوك عبازكي بحبار بمخانينا نمكتالكم نمسجن سلام